سلام دوستان، خوش آمدید به کانال تاجیک اکادمیا و خوش آمدید به یک درس دیگر از زبان روسی. در این درس دوستان یک درسی بسیار مهم است، یعنی یک چند تا چیزهای لازمه را با هم می‌آموزیم که این مالکیت ها، یعنی یک چیز اگر ما بگیم از آن من است، از آن تو است، از آن وی است، مثلا مای، توی، نش، وش، یوای، یا و همین را و در رادهایشون، یعنی در ژنسکی راد چخیل میگویم از آن من، در موژسکای راد و در سرنی راد، یعنی که در شکل جمع چخیل با هم میگویم که از آن من، از آن تو، یعنی که از آن آنها، یعنی که از آن ما و چخیل سوالیشون را میبینیم. دوستان در این درس زیادتر ما سوالیشون را میبینیم، یعنی چخیل سوال دیم که یک چیز را بگیم که از آن کیست. مثلا سوال میدیم که چیا اتا روچکا، چه اتا استکان، مثلا یا اینکه و غیره، که در این درس با هم می‌آموزیم سوال دادنشان را و در درس دیگر بسیار چی میکنیم، یعنی مالکیتی خود را، یعنی از آن من، از آن تو را خوشتر با هم می‌آموزیم. بیاین دوستان که سوالی را می‌بینیم. در اینجا گفتیم که یعنی притяжательные местоимения میگیم، یعنی چه که ما داریم مثلا جانشین ها داریم، مثلا я, ты, он, она, ми, вы, они، و اگر اینها رو مثلا در притяжательные местоимения، یعنی در جانشین های صاحبی یا اینکه یعنی مالکیت، اما در اینجا تغییر می‌یابد، یعنی مای، توی، نش، ваш, его, ее, их. Биаем, دوستان اکنون می‌بینیم притяжательные местоимения указывает, кому принадлежит какой-либо предмет. Отвечает на вопросы чей, чья, чье, чьи. میگه جانشین های صاحبی، یعنی نشان میدهد که اشیا به کی تعلق دارد، یعنی اگر ترجمه عادیش کنه، یعنی یک اشیا را مثلا میفهماند که به کی تعلق دارد که و به سوالای چه، چیه، چیا، چی جواب میشود. یعنی ما اگر یک اشیا را بفهمیم که صاحبش کی است، سوال میدیم که چه اتا، یعنی که در اینجا میبینیم که چه دوستان برای موژسکای راد میباشد، یعنی اشیاهایی که یا که همون اسم هایی که با موژسکای راد میباشند، یعنی که چیش برای ژنسکی راد و چیاش برای سرنی راد و چی برای множественное число. که این را ما یک درس کرده بودیم درباره راده ها دوستان. اگر شما ندانید رفته تماشا کنید یک مرتبه، و در اینجا هم نیز یک تبلیغش میباشد که در اینجا ژنسکی راد انا، موژسکای راد آن، ایش ژنسکی راد انا، سرنی راد انا، که گفتیم که ژنسکی راد با حرف ا یا تمام می شود و بعضا وقت با یک زنک، و سرنی راد گفتیم با او و ا و میقتی هم نیز سرنی راد می شود، و دیگر باقی ماندهش که با همصدا تمام می شود، یعنی موژسکای راد می شود و بعضا وقت با یک زنک، که این را شما رفته تماشا کنید که در اینجا هم نیز معلوم است. بیایید اکنون دوستان جانشین های صاحبی را چه که ما گفتیم در این ویدیو دوستان ما تنها چی را می‌آموزیم، یعنی سوال دادنشان را، و در درس دیگر یک قسم دیگرش در خوبتر همین جانشین های صاحبی را، یعنی از آن من، از آن تو، از آن آن را خوبتر باز می‌آموزیم. یعنی در اینجا سوال می‌دهیم اگر موژسکای راد باشد دوستان، همون چیزی ما، یعنی چه موژسکای راد، مثلا ما میگیریم استال را، مثلا دوستان استال این موژسکای راد میباشد، یعنی اسمی که با یعنی موژسکای راد است. اگر بگیم این استالی کی است، میگیم چه تا استال. بعد اگر در جواب مثلا میگه که مой стол, твой стол, наш стол, ваш стол, его, ее, их стол. مой از آن من میشود دوستان، твой از آن تو میشود و نش از آن ما میشود، وش از آن شما میشود شکل جمع ده، его از آن وی، از آن وی پسر یا که از آن او مرد، و یا از آن وی زن، از آن وی دختر، و ایخ از آن آنها، آنهایی که در نزد ما نیست. چیه دوستان برای ژنسکی راد؟ ژنسکی راد چی میتواند بوده؟ مثلا کнига، چیه تا کнига میگیم، مثلا جو میبینی کتابای نمیدون شکیه، سوال میتی که چیه تا کнига، و در جواب مثال اگر از آن شما باشه میگوی моя книга، یعنی که твоя книга، наша، ваша، его. در ژنسکی راد ببینید که моя میشود، یگام اشیایی که ژنسکی راد باشه моя میگیم، моя، یا که همون اسم میگیم.
ва барои средний род моё, твоё, наше, ваше, его, её, их. Масалан чьё, гуфтем барои средний род. Мисол письмо, масалан метавонем чьё это письмо. Это моё письмо. خب و در اینجا چی это این برای شکل جمع است و همونی که مثلا میتونیم کнига را بگیم اگر کتاب ها باشد سوال میده که چی это книги یعنی اینها کتاب های کیست چی это книги اگر در جواب мои твои наши باشه و در اینجا دوستان ببینید که در мужской род мой твой наш ваш بود و در женский род моя твоя наша ваша و در средний моё твоё наше ваше мои твои наши ваши در شکل جمع اما его её их اینها در یگم جاش تغییر نیافت. خب در زبان روسی همین خیلی است که شکل یعنی جانشین سیم ما کشیم یا شکل تماس یا که شکل جمعش یعنی یگم تغییر نمیاد در جانشین های صاحبی. همیشه اگر کتاب هم باشه ژنسکی راد هم باشه میگیم یو کнига یا اینکه یو کнига یا اینکه اگر мужской род هم باشد مثال یو پاپا یو برات دیگر فرق ندارد و یا اینکه اگر سредний род باشد یو پیسمو یعنی در یگم تغییر نمیاد سه تا جانشین آخری ما در притяжательное местоимение یا اینکه همون جانشین های صاحبی. خب بیاید اکنون دوستان یک دو تا یگم چی میکنیم پرکتیک میکنیم مشق میکنیم با هم. اگر بگیم چه это дом مثلا سوال داریم که این خانه کی است مثال چقدر شما مثلا در راه میرین یک خانه رو میبینید نمیدونید سوال میدید مثلا چه это dom و در جواب مثلا это اگر خانه شما باشه میگویی که مثلا это мой дом اگر خانه شما باشد یعنی تو باشد это твой дом این خانه ما باشد это наш дом اگر خانه شما باشد это ваш дом это его дом это её это их дом. خب женский род اگر سوال گفتیم به تема чья это машина чья это машина это моя машина это твоя машина это её машина это их машина это ваша машина это наша машина. خب دیگر در این جایی که مثلا اینش رو باز یک ویدیو دیگه میکنیم اینجاش اساسی ما یعنی صوتیش میباشد که مثلا چه это машина و غیرش. مثال برای средний род чьё это пальто чьё это пальто пальто средний род میباشد یعنی به خاطر همین чьё گرفت. чьё это пальто این пальто کی است это моё пальто это твоё пальто это наше пальто. خب دیدید دوستان چی это деньги این پول های کیست چی это деньги چی это деньги это мои деньги это наши деньги это ваши это его это её это их деньги یعنی это را میگذاریم دیگر تمام جانشین های ما را یعنی صاحبی را میگذاریم و بعدا همون اسمی خود را. چه это стол این یعنی стол کی است мужской род است стол به خاطر که حرفی ال قطع شده است. چه это стол это мой это твой это наш это ваш это его это её это их стол. женский род чья это мама это моя мама это твоя это наша это ваша это его это её это их мама. خب بعضا وقت دوستان همین это رو نمیگذارن در چیز سوال دادن میگن چه ماما یعنی چه روچکا مثلا در دستشون قبل دیگه چه روچکا چه ماما ушла مادر کی رفت مثلا. чьё это письмо чьё это письмо یعنی در средний род это моё письмо это твоё это наше это ваше это его это её это их письмо. чьи это студенты чьи это студенты это мои студенты это твои студенты это наши студенты это ваши студенты это его студенты это её студенты это их студенты. خب دوستان شما باز فکر نکنید که برای چی это در اینجا در یعنی در رودهای ما تغییر نیافته است برای که شما شاید شنیده باشید که это بگن эти بگن. خب و یا دوستان وقتی که یعنی و یا رو در سال آینده کردنی هستیم
аммо як чиз мегӯем ки вақте мегӯем какая, вақте ки гап дар бораи конкретна ҳамон исм меравад, баъдан мо аз онҳо истифода мекунем. Масалан бигем это студент, я мегӯем ки инҳо студентанд, просто инҳо студент аст. Ва бигем ки масалан инҳо студентҳо дар инҷа аст, бигем баъд мегӯем эти студенти здесь, яъне конкретно ҳамин студентҳо ки ва ёро дарсашро баъдан мебинем. Яъне это танҳо барои бигем ишорат кардан ҳаминро аст айни ҳол. خب تمام دوستان درس ما امروزش و یک کمتر وظیفه خانگی است. اینها را لطفاً چی انجام دهید، در زیر کامنتر بنویسید و یعنی سوال تیار کنید. تتراد برای مثال تترادن ژنسکی رود است. چخه مثلا میگیم این دفتری کی است؟ چیا تتراد میگیم، بعد جوابش میگیم это моя тетрадь، это твоя тетрадь. خب و غیرش. مثلا врач چه؟ مثلا мужской рода. چه это врач؟ это мой врач. خب دیگه برای همه جانشین ها و شکل جمعشون هم کنیم خوب میشود. اگر در زیر کامنتر هم جواب ندادین حداقل در سر اختان یک مرتبه جواب دهید، بسیار خوب میشه برای اختان. خب تا درس های دیگر موفق سربلند باشید.